les amis, bonjour, salam, azul flawen, j'espère que vous allez tous bien, Inch'Allah تكونوا كاملين بخير. كما راكم تشوفوا هنا وجدت لا semoule pour faire aroma qoran, الكسرة, c'est une galette kabyle كما تعرفوا. Et pour faire cette galette, il me faut 1 kg de semoule fine, كيلو تاع سميد الرطب رقيق كامل. J'ai un verre d'huile d'olive, 200 ml, عندي كاس تاع زيت زيتون à peu près 200 millilitres. عندي 500 millilitres d'eau à peu près كي توزنوهم c'est 500 grammes. J'ai une cuillère à soupe de sel, une cuillère à soupe de sucre. Le sucre c'est facultatif, c'est juste pour avoir une belle couleur, mais تقدروا تستغناو عنه. J'ai une bonne cuillère de grains de nigel, سانوج زرارع كما نقولوا له. نبدأ la préparation. نبدأ هنا. Alors bismillah. La première des choses, نبدأ, il faut tamiser la semoule. J'ajoute le sel مع le sucre. زرارع, les grains de nigel. Après j'ajoute l'huile. Après نبسسها. Là maintenant نزيد لها الماء. كما راكم تشوفوا كملته كامل. Ça dépend tout مع لا سمول تاعكم باسكو كاين لا سمول اللي تشرب بزاف لازم لها un peu plus ou bien un peu moins. نعطيت لكم à peu près. Après نتوما شوفوا مع كي تعجنوها تشوفوا. انا هنا صافا راهي شامخه. الوغ هنا نسيي نعجنها شويه. نعجنها à peu près 5 minutes.
نديرها هكذا اون بول، نخليها تريح ان بو لو طون نشعل المري ولا لا بلاك اللي نطيب عليها. انا راح نطيبها سور اون كريبيير، ما عنديش المري باسكو ما عنديش النار، سي اون بلاك فيترو سيراميك، الوغ نطيبها سور اون كريبيير. نخليها هكذا تريح لو طون تسخن لي لا بلاك. هنا ميزامي بعد ما خليتها ريحت واحد 5 مينوت ولا ان بو بلوس لو طون كو لا بلاك سخنت. انا ماتنو غطيتها خليتها هنا نقسمها اون 3 ولا اون 2 كيما حبيتو. انا على حسب كيفاش راح نديرها سور لا بلاك اللي نديرها. نقطعها هكذا اون 3 بول. تقدروا ميم بان غولو ولا بيدكم كيما حبيتو. انا نديرها هنا سور كيما راكم تشوفوا ميزامي. دوك نروح نطيبها. شوفوا ليبيسور ميم با خص شويه على 1 سنتيمتر. فوالا vous appuyez sur tous les côtés هاي باش تطيب لكم كامل. sur toute la surface. قلبتها كيما شفتوا اون سول فوا، ما نبقاش نقلب فيها حتى نشوفها طابت بيان حمارت. بعد ابخي نقلبها، سينو الا قعدت نقلب فيها تتكسر كومبليتمون. خليت الكسره تاعي طيب افو دو. فلا بلاك درتها موين، ما درتهاش ني فور ني موا. لا ندير هاد لي دو زوتر بول. Voilà, la deuxième tablette. Alors, j'enlève. Comme vous pouvez voir, voilà. Je mets la troisième.
نلصق. نتقبها بارتو. كما قلت لكم الكسره هذه سهله، سي فاسيل ا فير، مي جوست لا كويسون تاعها اللي تشد الوقت، باسكو نخلو لا بلاك ولا نخلوها موين باش هكذا تكون اون بون كويسون تبنا بيان. نزامي لا تروازيام طابت اوسي. فوالا ميزامي طيبت اغلو قرن الكسره. بون نوريلكم كيفاش جات هاتو الديرنيير، نوريلكم هذه. فوالا شوفوا كيفاش جات كروستيونت، والداخل رطبه على الداخل. فوالا